السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سݨاؤ دوستو، ٹھیک ہو؟ امید کرینداں کہ سارے دوست، بھرا، احباب سارے ٹھیک ہوسن۔ طبیعت خراب رہی ہے، اڄ میں آکھیا دوستاں واسطے ویڈیو بݨاواں چا۔ دوستو، ویڈیو بہت دلچسپ ہے، سکپ نہ کرائے۔ لائک کیتا کرو چا تے کوئی کمنٹ کیتے کرو چا۔ دوستو، 1988 دی ڳالھ ہے، ساݙے نال ہے کوٹلہ جام۔ کوٹلہ جام دے وچ ساݙا ہک دوست ہئی، غلام رسول کھوکھر۔ اس اتھاں اپݨی کریش مشین لائی ہوئی ہئی۔ پتھر اوندا کوٹلہ لدھیان وچوں بلوٹ والے پاسوں آندا ہوندا ہئی تے اتھاں پتھر کریش کر کے تے او مختلف جھائیں دے اتے ڈیلیور کریندا ہئی۔ میکوں اس آکھیا، یار ایویں ہے بھئی، میکوں اس روسی ٹریکٹر ہوندا ہئی، سن 88 دی ڳالھ ہے۔ تے میکوں اس آکھیا، یار اپݨا ٹریکٹر میکوں ݙے کجھ عرصے واسطے، جیڑھا کرایہ ہوسی میں ݙیساں، تے میری بجری جیڑھا نا ان توں تے ڈیلیور کرݨی ہوندی۔ میں آکھیا گھن، میں ٹریکٹر میرا لڳا ہویا ہئی اتھاں۔ ہک ݙیہاڑے میرا ڈرائیور ہئی کونا، اس ݙیہاڑے میں ڳیاں تے اس میکوں بجری لوڈ کروائی ہے 73 بلوچی دی۔ ساݙے نال ہے 73 بلوچی، 25، 30 کلومیٹر ہے اتھوں۔ میں 73 بلوچی بجری ونڄ کے لہائی ہے۔ میݙے نال ݙو لیبر والے ہن، ݙوہاں دا ناں احمد نواز ہے، ہک کوں چھوٹا آمنہ سݙیندے ہاسے، ہک کوں وݙا آمنہ۔ اساں اتھوں بجری لہا کے جیڑھے نکلے ہیں نا، اڄے میں کچی لیہ دے اتے ودے ہاسے، روڈ تے کونا سے چڑھے۔ ݙو عورتاں آندیاں پئیاں ہن، خواتین، انہاں ہتھ ݙتا ہے، میں ٹریکٹر روکے، بھئی چڑھو، کتھاں ونڄݨا وے؟ جہان خان۔ تے میں آکھیا چڑھو۔ انہاں آکھیا ٹرالی تے پچھوں مرد کھڑوتن، اڳوں ساکوں ٻلہا چا۔ او غیر مرد ہن۔ میں کھلݨ لڳ ڳیا، میں آکھیا او غیر مرد ہن، میں تہاݙا چوکا رشتہ دار ہاں۔ چڑھݨا ہوئے تاں چڑھ ونڄو، نہیں تاں جیڑھا نا ونڄو۔ بہرحال او ٹرالی چڑھ آئین۔ اساں 52 والے موڑ دے وچ آ کے تے ٹریکٹر روکے ہوٹل دے اتے چائے پیوݨ واسطے۔ چائے اساں بݨوائی ہے، آپ وی پیتی سے تے انہاں کوں وی اساں چائے پلوائی ہے۔ جیڑھلے میں ٹریکٹر دے کول آوݨ لڳا تے او جیڑھی ݙو عورتاں ہن، انہاں دے وچوں ہک بزرگ ہئی تے ہک ینگ ہئی۔ جیڑھی بزرگ ہئی نا، اس میکوں سݙے، اس آکھیا، پتر ادھر آ۔ میں آکھیا، ہاں جی، ݙسو خالہ جی۔ او نال جیڑھی اوندی ٻچی ٻیٹھی ہئی نا، اس اس دے منہ دے اتوں کپڑا ہٹائے تے اس آکھیا، ایندے نال ویاہ کر لے۔ او میں آکھیا، اماں، او خالہ، کوئی خوف خدا کر، میں تاں شادی شدہ ہاں۔ حالانکہ اس ٹائم میری شادی کونا تھئی، میری شادی 89 وچ تھئی ہے، 89 وچ۔ میں آکھیا، نہیں مائی، تساں جہان خان تے چپ کر کے لہہ ونڄو۔ میرے ذہن آہدا ہئی بھئی اے اتھاں کوئی رولا ہے۔ اساں جہان خان دے پروں اڄے ودے ہاسے 46 چک کول، اتھاں روڈ ٻہوں ترٹا ہویا روڈ ہئی، جمپ، کھݙے۔ ٹریکٹر اتھوں بالکل سلو تھئے نا، تے پچھوں لیبر والا میں تے الا کیتا ہے، روکے، روکے۔ میں روکیا ٹریکٹر، میں آکھیا کے؟ انہاں آکھیا او ماسی تے لہہ کے تے دھرک مار تے او نال والاں دے گھر وڑ ڳئی ہے۔ میں آکھیا یار ایویں ہے بھئی ہݨ میں او کیا کر سڳدا، ایکوں لہاؤ، او لہوے نہیں۔ روڈ ہئی، میں آکھیا یار جیڑھا نا اتھاں ہݨ تماشا لڳ ویسی، جو لہندی نہیں، زبردستی کے کروں ایندے نال۔ اݙے تے لہیسوں جہان خان تے، جہان خان تے آئے ہیں، اوکوں آکھیسے لہہ آ، اس آکھیا نہیں۔ اساں اݙے توں ٻاہر آ کے تے روکے ٹریکٹر، میں ٹرالی چ ول ڳیاں۔ تے میں اوندے جیڑھلے ڳالھ کیتی ہے نا، لہجہ اس دا جنوبی پنجاب والا ہئی۔ میں اس کوں آکھیا، میں آکھیا، او جیڑھی خاتون ہے، او تاں پنجابی ٻولیندی ہے، تے توں سرائیکی ٻولیندی، او وی جنوبی پنجاب والی، ملتان، مظفر گڑھ، اس سائیڈ دی، توں کیڑھی جاہ دی ہے؟ اس آکھیا، جاہ کوں چھوڑ، میں جتھوں دی ہاں، بس توں میݙے نال شادی کر، نہیں کریندا کہیں ٻئے نال کر چا۔ میں اوکوں آکھیا، بی بی، تیرے کول کرایہ کونی، میں تیکوں کرایہ ݙینداں، روٹی کھاوݨی وی میں تیکوں روٹی کھوینداں، بس تے تیکوں ٻلہینداں، توں مہربانی کر۔ اس آکھیا، نہیں۔ میں تے احمد نواز وت اساں صلاح اے کیتی، یار، بھئی جوان ٻچی ہے، کوئی اتھاں کیویں چھوڑوں، حالات ایہو جئے ہن۔ کتھیں غلط ہتھاں دے وچ نہ آ ونڄے۔ تاں اساں اتھوں کوٹلہ جام آ ڳئے۔ ٹریکٹر روکیاسے، اوکوں تلے لہایاسے، آفس اچ گھن ڳئے، اوکوں کھاݨا کھوایاسے، تسلی نال اس کوں اساں آکھیا، ہاں میݙی دھی، ہݨ توں ساکوں ݙس۔ غلام رسول آکھیا۔ اس آکھیا غلام رسول کوں، بھئی اپݨی لیبر چوں جیندے نال مرضی آکھے میݙا نکاح کر چا، واپسی آلی ڳالھ کونی۔ غلام رسول اس کوں بڑا آکھیا، میں وی بڑا آکھیا، اوں ساݙی ڳالھ نہیں منی۔ غلام رسول کوں میں آکھیا، یار موٹر سائیکل دی چابی ݙے، میں وینداں تھاݨے تے اطلاع کرینداں، تے ایکوں پولیس والے گھن ویسن، آپے ورثا دے پیش کریسن، ایکوں دارالامان بھیجیسن یا جیویں کریسن۔ لڑکی آکھیا جیڑھا نا، نہیں، تساں میکوں پولیس کوں نہ ݙیو، تے میݙے نال کوئی گزارا کرو۔ میں آکھیا، توں گزارا کریندی نہیں، توں تعاون کریندی نہیں، تیکوں جیڑھے پچھدے پئے، توں اپݨی سٹوری ݙس۔ بہرحال بڑی مشکل نال گھنٹے ݙو توں بعد اوں ساکوں ݙسا بھئی ایویں ہے بھئی میں ملتان دے رہوݨ آلی ہاں۔ ہک لڑکا ہئی، بس اس میکوں شادی دا آکھا ہئی تے میں شادی واسطے جیڑھا نا اوندے نال میں گھروں نکلی ہاں راتی۔ جیڑھے اسٹیشن تے آئے ہیں اساں ملتان، تاں لڑکے آکھے، نہیں، میں تاں جیڑھا نا اے کم نہ کریندا۔ تیری وی بے عزتی ہے، میری وی بے عزتی ہے، ٻیا میرا کوئی اڳوں کوئی ٹھکاݨا کونی، کوئی ایسا یار دوست کونی جیڑھا ساکوں جھل ونڄے۔ تے توں مہربانی کر واپس ونڄ۔ لڑکی آکھے، ہݨ تاں نہیں، پہلے سوچیا، ہݨ تاں واپسی والا رستہ ہی ختم تھی ڳئے۔ بہرحال، انہاں دی تھوڑی ٻہوں بحث تھئی ہے، ٹرین وچ ݙوہیں ٻہہ ڳئے۔ ݙو چار اسٹیشناں تک تاں او بندہ اوں ٻچی دے نال آئے، وت او ٻچہ لہہ کے غائب تھی ڳئے۔ بس ایہ ڳولیندی رہی ہے، اس کوں ٹرین وچوں نہیں لبھا ایکوں۔ موبائلاں دا تاں دور کوئی نہیں اس ٹائم۔ ایہ وت نوتک یا بیل اتھاں آ کے نہ کہیں اسٹیشن تے لہہ ڳئی ہے۔ لہہ کے مشرق والے پاسے ٹری ہے تے اسے خاتون دے گھر پہنچ ڳئی ہے۔ راتی اتھاں رہی ہے۔ سویرے اوں خاتون دے گھر والے آکھیا بھئی ایکوں کڈھ اتھوں۔ پتہ نہیں کیں بلاں دی ماری ہے، کیں بلاں دی ماری نہیں۔ کل کوں جیڑھا نا کوئی پولیس بوہے تے آئی کھڑوتی ہووے، اساں ٹنگے کھڑوتے ہوں، پچھوں اغوا دا پرچہ تھیا ہووے، اساں کے کریسوں؟ ایکوں کڈھ۔ او ساری سٹوری ہݨ میں تہاکوں ݙسی، جیویں او لہہ کے مل ڳئی۔ اساں اوندے کول گھر the address گھدا ہے۔ اوکوں نال آلاں دے گھر ٻلہایا سے۔ میں تے احمد نواز، چاچا احمد نواز، اساں اتھوں بس تے چڑھے ہیں، ملتان لڳے ڳئے ہیں اوں ایڈریس تے۔ اتھے ہک ہوٹل تے اساں آکھیا چلو چاہ پینے، اتھوں پچھدے وی ہیں۔ چاہ پیتی سے، اساں کوں جیڑھا لڑکی آلے بھرا دا ناں ݙسے ہوٹل والے کوں، اساں آکھیا یار بھئی فلاں ناں دا بندہ ہے، اساں اس کوں ملݨا ہے۔ اس آکھیا او تاں ہݨے موٹر سائیکل تے اڳاں ٹپ ڳئے، 10-15 منٹ صبر کرو، واپس آندے میں تہاݙی ملاقات کروا ݙیساں۔ اساں چاہ پیتی ہے، 10-15 منٹاں بعد ہوٹل والے ساکوں آکھیا بھئی آؤ جی۔ او بندہ ٹپ ویندے، اس تے الا کیتس، رک بھئی تیݙے مہمان ہن۔ اساں اوکوں ٻاہر گھن آئے، اس آکھیا جی بھائی جان۔ میں آکھیا یار بھئی اساں بکھر اچوں آئے ہیں، ناں اساں اپݨے کوں نہیں ݙسے۔ بکھر اچوں اساں آئے ہیں تے فلاں لڑکی جیڑھا ہے نا، تیݙی کے لڳدی ہے؟ اس آکھیا کجھ نہیں لڳدی، مر ڳئی ہے۔ میں اوکوں آکھیا یار ڳالھ اے ہے کہ تسیں خوش قسمت ہیوے، تہاݙی ٻچی وی خوش قسمت ہے کہ اچھے ہتھاں دے وچ آ ڳئی۔ اگر کہیں برے ہتھاں چ آندی تاں پتہ نہیں کے تھیوے ہا۔ تے غلطیاں انسان کول تھی ویندیاں، تساں مہربانی کر کے تے ڄلو ساݙے نال اپݨی ٻچی کوں گھن آؤ۔ اس آکھیا ایویں میݙے گھر ڄلو نا، والد صاحب ٻیٹھے ہن اتھاں، انہاں کوں ساری صورت حال ݙسو۔ میں آکھیا نہیں یار، اساں ہݨ تے نہیں آندے۔ در حقیقت اساں ݙوہیں ݙرے ہوئے ہاسے بھئی او نہ ہووے جو کتھیں ساکوں پولیس آلیاں دے ہتھیں نہ چا ݙیون۔ سو حساب کتاب ہئی۔ بہرحال اساں اوکوں ایڈریس لکھ ݙتے بھئی اے ساݙا ایڈریس ہے بھئی کوٹلہ جام دا، تساں سویرے اس ایڈریس تے پہنچ ونڄو۔ او بضد ہے کہ نہیں، میݙے والد صاحب کول ڄلو۔ اساں پر رکشہ آندا پئے، اس کوں روکا، اساں رکشے اچ بھڄ کے چڑھ ڳئے۔ اتھوں اسٹیشن تے، اتھوں ٹرین تے چڑھدے تے گھر آ ڳئے۔ سویرے میں جیڑھلے کریش تے ڳیا تاں اوندا والد ہی آیا ٻیٹھا ہئی تے اوندا بھرا ہی آیا ٻیٹھا ہئی۔ انہاں کول ٻیٹھے، ناشتہ وغیرہ انہاں کوں کرایا سے۔ او جیڑھے مکان تے ٻلہایا سے، نال والے گھر ٻچی کوں اتھاں ڳئے ہیں۔ ٻچی کوں سݙاسے، او آ وڑی ہے۔ او اپݨے والد دے پیراں دے اتے ڈھہہ کے معافی منگݨ لڳ ڳئے، میݙے کول غلطی تھی ڳئی ہے۔ تے او وی رووݨ لڳ ڳئے، ٻچی کوں اٹھا کے اپݨے ہاں نال لایاسے۔ آکھس کونی ٻچہ، بس جیڑھی غلطی تھی ڳئی ہے، تھی ڳئی ہے، بس توں ڄل۔ اساں اس کوں سمجھائے بھئی کوئی آکھیں کئی ڳالھ نہیں، اس آکھیا نہیں نہیں، میں کیا آکھݨا اس ٻچی کوں۔ بہرحال او ٻچی گھن کے لڳے ڳئے۔ وت اس توں بعد اوندی شادی تھئی ہئی تاں انہاں ساکوں کارڈ ݙتا ہئی۔ میں تے غلام رسول ملتان شادی وی بھگتا آیاسے۔ اللہ اوں ٻچی دے نیک نصیب کرے۔ تاں جیڑھیاں بھیݨیں میݙیاں، میݙی ویڈیو ݙیہدیاں پئین، انہاں کوں میݙی گزارش ہے کہ کوئی اگر ایسی کوئی لڑکی ہتھیں آ ونڄے تاں اوندی کیئر کرائے۔ جیڑھے بھراواں کوں میݙی ایہا گزارش ہے تے خاص طور نوجوان نسل کوں کہ اے جئیں اقدام توں اپݨے آپ کوں بچاؤ۔ باقی اللہ پاک اجر ݙیوݨ آلا دوستو۔ تے اے اڄ دی ویڈیو ہئی جیڑھی میں تہاݙے دوستاں نال شیئر کیتی ہے۔ کل انشاءاللہ وت ہک نویں ویڈیو دے نال ملساں دوستاں کوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔